ہماری شمو صاحب نام شم تو وہ انتہائی قابل ترین پلیئر دا چونکہ بلاخت با گیم دا چو اتواتانا پہی گیو شم ممسل لئی میں سر علیم کو تو روڑے یو خب پلیئر تکڑا پلیئر برحان سے بلو دا رہے ہیں مجھے تختے نکو اٹس ا فرسٹ پیگا میچ یعنی سیمی فائنل میچ چون را فرشن رڑا اپنی لکہ زیوت تماشائی ورسارا سارا یو سیمی فائنل میچ چون را فرشن رڑا اپنی بسم اللہ الرحمن الرحیم بگا کو میچ ہو آغا فرشن کا جسے ڈاکو چو پہلا پہلا موڈیر حلکو خوشتو او دے شمس ددکی والا کو ٹیم دا آغا موی وال سکے وانا گرنو او بیا مغا ٹیمو دا جسے بلوشو سب مغا مقابلا مونے شوکوال او بل چونکی مونہ میچ لورو او ایموٹ ویلو یہو گیم والو والا راخمو کریمو میچ کولو آنا ایواد کی مو میچ نکولو ویلی پہ لگا تیرو گونشی و مو بنین وقت کے دو او بیا مو میچ وکو علا پا کوتا برائے روکو او دے شمس اب کم ٹیم دا ایما دے شمول آغایو یل پلیر خو تکرا کسو رو خو بہترین کسو دیشت آیا کبول نکنو چا والی بال یو بسی گیم دا چا کرکٹو دے فٹبال پنیس بال مندی آغا یو بسی جذبتی گیم دا کبول نکنو چا چمرا 40-45 سال چا عمر خالق یعنی ریٹائرمنٹ پلیئر بی میش دا زیاد چی کہا ہر زیاد مندی بھی آغا دے شوق سر بچی آغا تا اتو سا چا پی ہوم دا چا آیا نن فائنل میج با کن نمناو چی دیاست خون تیم چا کن دا آغا یو خوب نور مندی مشتان مشتان بالکل لگایو خوب لیر ٹول ٹیم دا او خوب ٹیم دا او چکو میں دا فائنل میچ کو دا تور اوڑائی ورسز یعنی کالی کلاب ورسز مندورائی ٹیم او دو میچ پہنچ سالا خشاردار طریقے سر آخری مینی محمد نڈاک او چکو زڑا پلیئر دی کم ایمو تو مشاہی طرح چی اگو میں انشاءاللہ مزاو نخلی او چکو میں زڑا پلیئر دی اگو تبو دایایو چاہو کہ او دوادری پلیئر دس سے پکور دی بودا چاہو فائنل پہ سلام بودا داز کے بیا کئی او خیری محمد محمد سر بدا میش کی گی او دا حال پونا لوتا فانگو Thanks, Jora Mervani. We'll be Mandurai Kaptan Sukumba Ahatam Banana Workout. Sahadurashi.